ورتوک سړی تړي یا لنډ تړي دغه ځای نه نیول چې مطلب کې څوک منډه نشي والی ولې بیا عورت منسوب کېږي یعنې ښه مبالغې سره ونیسم ښه زور سره ونیسم او تاسو به ما غالب یې وهم یقتحمون او دا خلک داخلېږي په اور کې ولې دا خواهشات ورته مزین ښکارېږي دا خواهشات ورته لکه څنګه چې هغه پتنګانو ته د اور رڼا مزینه ښکارېږي دننه عذاب دغه رنګې دا خواهشات دننه عذاب دی څونه خشته مثال ورکړ رسول الله مبارک ما ویلو تشبیه د معقول د محسوس سره دا شوه ولې د پیغمبر مبارک پوره مبالغې سره خلک منې کوله او د خلکو انحماق په ګناهونو کې او ګناه څه د نظر نه خشته ده د ګناه خاصیت دا دی چې سړي ته د نظر نه څه ښکاري ښکلی او خشته ښکاري لو سر پسې اشاره وبه قال حدثنا ابن عامر قال حدثنا زكريا بن عامر قال سمعت عبد الله بن عمرو يقول قال النبي صلى الله عليه وسلم المسلم ما سلم المسلمون باللسان بيده والمهاجر من هاجر معنا قال النبي صلى الله عليه وسلم لو تعلمون ما اعلم لذلكم قليلا ولذلك ما له مشاهده علم دي تاسو بیا ډېر جوړې به وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن عقيل عن ابن شهاب عن سعيد بن المسيب ان ابا هريره رضي الله عنه وعنهم ابو هريره سعيد بن المسيب سخروخا كان يقول قال رسول الله صلى الله عليه وسلم لولا تعلمون ما اعلم لذهبتم قليلا ولبكيتم كثيرا وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن موسى بن انس عن انس رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم لو تعلمون ما اعلم لذهبتم قليلا ولبكيتم كثيرا باب حجبت النار بالشهوات اور لګي چې په رسې چې ده لکه خواهشات نو دې خواهشات نفساني او خلق ورشي نو دې خوفه کې باور ورشي وبه قال حدثنا اسماعيل قال حدثني مالك عن ابي الزناد عن الاعرج عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال حجبت النار بالشهوات نو خلق خواهشات ولول چې د نفس تمام د بچو د دولت ارث نو نه په دوزخ ته وګورځي او حجبت الجنه بالمكاره جنت نګي چې پر سخته دي جهاد دي منځونه دي نیک اعمال دي ظاهر سوکنه ورلي جنت دې پاتې شي او مکاره دا د طبيعت د ثقيل کاری ورپسې اشاره فامر الجنه وقرب الى احدكم من شراك ناره ولذلك امور مرد بسيط ومرد نزدې ورپسې اشاره به قال حدثنا مسلم قال حدثنا سفيان بن مسلم لا وشد به عن عبد الله رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم جنة اقرب الى احدكم من شراك ناره والنار مثل ذلك انتهاء قرب مراد وبه قال حدثني محمد بن المثنى قال حدثنا قدر قال حدثنا شعبة عن عبد الملك بن عبيد عن ابي سلمة عن ابي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال اصدق بيت قاله الشاعر والشاعر کی بہترین خبر بھی لگتا قاله الشاعر صفت بيت نے اصدق على كل شيء ما قال الله باطل سورة زبردست خبر وكل نعيم لا محالة زائل باب لينظر الى من هو اسفل منه لان لا نتوقع لقد شكر بعدك كبرت غوري ولا ينظر الى من فوقه برت بغور لقد شكر بعدك الله نعمت بردست پتکارشي وبه قال حدثنا اسماعيل قال حدثني مالك على بن دينار عن الاعرج عن ابي هريره عن رسول الله صلى الله عليه وسلم قال اذا نظر احدكم الى من قدر عليه في المال والخلق يا والخلق شيء فلينظر الى من هو اسفل منه لا تنظر لقد شكر بعدك باب هم بحضرة او سيئة والفسيشة وبه قال حدثنا ابو معاوية قال حدثنا ابو الوارث قال حدثنا جابر بن عثمان قال حدثنا ابو رجاء قال عن ابن عباس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم فيما يروي عن في حديث قدسي قال ان الله تبارك وتعالى كتب الحسنات والسيئات ثم بين ذلك فقال ومن هم بحسنة فلم يعملها كتبه الله له انه حسنة ورسل بهم کی قصد کی كاملة او فإن هو هم بها فعملها كتبها الله له بها عنده 10 حسنات الى 700 ضعف الى اضعاف كثيرة. هذا اخلاص سره تعلق لري اخلاص ثم ثواب لري ومن هم بسيئة فلم يعملها الله نو يريږي چې کوما نو كتبها الله له عنده حسنة كاملة اولئك يبدل الله سيئاتهم بالحسنة فإن هو هم بهم بقصد فعملها كتبها الله له سيئة واحدة إن قدرت سبقت رحمتي غضبي لكي سونا ورقي گناہ یو پیاو باو ما يتقى من محقرات الذنوب سپت گناہ دا سپت مبورا مولانا اشرف علی تانوی رحمت اللہ علیہ رجاء تفوزو کو وڑا گناہ وڑا گناہ
وی د وړي ګناه مثال د وړي سکروټ کې دی او د غټي ګناه مثال د غټ سکروټ کې دی وړه سکروټ ته چې صندوق ته جامو ته واچي هم جامې سوځي خو له سات بس غټه چې واچي په اساته دا باندې چې دا وړه ده مانوي له تمخ کتاب ایمان کې دا وړه ګناهونه دا مقدمات د ګناهونه مقدمات دي ورپسې شاه قال حدثنا الوليد قال حدثنا مهدي عن غيلان عن انس رضي الله عنه قال انكم لتعملون اعمالا لا تقوا باعينكم من الشعر تاسو ته ډیر معمولي ښکاري فی اعینکم فی نظرکم دا وختونه چې دا معمولي شي دي وخت چې دا نقصان نه رسي دا کولای شي ان كنا ان مخفف لمسقل نو د شان مقدر انه كنا نعد على عهد النبي صلى الله عليه وسلم من الموبقات على ابو عبد الله يعني المهلكات هناك حديث على عهد النبي صلى الله عليه وسلم اخبر التكتل باب الاعمال بالخواتيم ما يقام منها خاتمين واليك جبل شبته وبه قال حدثنا علي بن ياسر قال حدثنا ابو حسن قال حدثنا بخاري بن سعد بن سعد السعدي رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم الى رجل يقاتل المشركين كان من اعظم الناس مناعهم فقال من احب ان ينظر الى رجل فتبعه رجل فرميزنا على رجل فاستاجر الموتى فقال بزباوة سيفي وضعه بين سيدي فتحمل عليه حتى خرج من بين كتفه فقال النبي صلى الله عليه وسلم ان عبد يعمل بما يرى الناس عمل اهل الجنه ويعمل من اهل النار ويعمل بما يرى الناس عمل اهل النار ومن اهل الجنه وانما عمل بما باب الروضه راحه من خلات راحت من خلات الصوم ده خراب ومرغرو ده اختلاف خراب ومرغرو سره کېنه یا بغیبت کې راغي و نو ځان لګي عزله ځان لواله بهتر دی ورپسې شاه وبه قال حدثنا علي لا يتك د ګناه د مجلس ته محبت شي کنه قال اخبرنا شعبة بن مسلم قال اخبرني عطاء بن زيد بن سعيد حدثه قيل يا رسول الله صلى الله عليه وسلم قال محمد بن زهير قال حدثنا زهير قال حدثنا سفيان قال يزيد الليثي بن سعيد الخدري رضي الله عنه جاء رجل الى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله صلى الله عليه وسلم ان سمع وقال رجل جاز بنفسه وقال ورجل في شعب من الشعب يعبد ربه ويدعو الناس من الشر یا ضرورت د تل سروي سره یا اخر زمانہ کې بیا د هجرت کړي دي ها تابع زبير وسليمان الذين عمر نزل وقال عمر نزل يا رب وعبد الله النبي صلى الله عليه وسلم وقال يونس بن صابر وحي بن سعد بن شهر بيننا ابا ذر النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم يعني من حديث ابي جمال الناس خير وبه قال حدثنا مولانا قال حدثنا ما يشهد بن الرحمن بن اسود عن ابي سعيد رضي الله عنه انه سمع يقول سمعت النبي صلى الله عليه وسلم يقول يا الناس زمان خير من المسلم غربه يتبع اعشاب الجبال باقي اخر زمانہ يفر بدينه من الفتن باب رفع الامانه وبه امانت معنا میں پہلے کما یاد ہے خیر بہتر تکو امانت دا ودیعت خاص ته امانت آپ دیکھو او امانت ودیعت دوائی امانت ذمہ داری دوائی هر چا باندې خدای په خپل ذمہ داری چولې ده چې هغه کې د خیانت ونشي او تاسو څه ذمہ داری ده یا علم حاصل کړئ نو که تاسو علم نه حاصل وي غیر ذری کوي مثلا کتاب نه ګوري خواري نه کوي تکرار نه کوي نو څونه نقصانات شو وای دا مور پلار حق دی وو هغه خدای علم نه راځي دا وی ذمہ داری دا وی لاس په دې بغاړه کې چندې والا محتمم سے استاد ډاکټر ورپسې جام وبه قال حدثنا محمد بن سليمان قال حدثنا ابو مسلم قال حدثنا الى نور عليه فهم يسال النبي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم اذا زرنا الى ما تبدل صادق قال كيف اذا يا رسول الله صلى الله عليه وسلم قال اذا وجد الامر الى غير هذه بدل الساعه غير اهل تكارس بارك فانتظر الساعه غير اهل تا غير اهل سو بادشاہ غیر اهل خیانت پر بیت المال کے وزیر ممبر تاٹو دارنگی مدرس سڑی علمینی و مدرس شی دا غیر محتمم احتمام پکینی خائن و محتمم شی دا کور مشر روڈ پکی والا حق وبه قال حدثنا محمد بن كثير قال اخبرنا سفيان قال اخبرنا جناد بن وهب قال حدثنا حذيفة رضي الله عنه قال حدثنا رسول الله صلى الله عليه وسلم حديثين رأيت احدهما عن رجل الله قال حدثنا يوم يولد يعني ده يوم حديث مصداق يولد وهذا بالانتظار هما حدثنا ان الامانة نزلت امانت نازل شو في جذر قلوب الرجال ووسط قلوب الرجال انسانان ضرورت وسط کے نازل شو سمجھتا ہے فطرتن اللہ د انسان په لږ کې امانت جوړي ته مثال درکوم چې ته په پېښ زدا خوما چې د مال د 2 نمبر شی راځي خیانت نه بل ډول ورکوم زدا خوما
چې د چا سره پیسې کې د ودیعت نه رانه وکړي پایا نو ته ولې پردی کړه ګوره فطري شي زه دا خوښوم چې زه په چې اعتماد وکړم ما له خرابه مشوره راکړي نه نو بل له ولې خرابه مشوره زه دا خوښوم چې چا له قرض ورکړم رانه وخوري نه نو د بل قرض ولې خورم دا ګوره ټول امانت دی امانت ذمه داري ده چې ستا چا سره ذمه یو دوکاندار نه ته سودا اخلي او خرابه درکړي غوښه خرابه درکړي ته دا خوښې نه نو بل له ولې خرابه غوښه ورکړې بل له ولې خرابه مساله ورکړې دا ډېر عام مفهوم دی ګورې إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها الله اسمان ته یو ذمہ داری در کوم الله په دې ټول سره خبرې کوي دوزخ سره دی یو ذمہ داری در کوم او سبای ذمہ داری کې که خیانت دی او که دوزخ وینا ده نشم کولای نو چې الله په ذمہ داری اجي دغه طاقت هم ورکړي کته وي چې اسمان به څنګه وکړي بس یو طاقت په الله ورکړي تا ته یو ذمہ داری چې ما ورشه دا بازار نه شیر راوړل نو کوي بدل کو ته ورغې نه کومه در کوم شل ته نشم وی به ازمت وتا وی چې یو امانت در باندې مکلف کوم په څه شرایع اصل کې دي اصل شرایع کې دي پس بعد سيزونو باندې او ګورې کوم او باندې جنت ته کوم نه باندې دوزخ په مکه کې ورته وشي په ګورونو باندې نو بیا سوي وحملها الانسان وربار تابعدار انه كان ظلوما هذه مداري مواقف فطر دا بخليكم في ألست بربكم قالوا بلى ذكر صلاة او حالا هم زمون حال دا سری چې مونږ د ذمہ داری قبول مونږ قبول دا نه ګوري انسان د سمع وي کوم او بیا د کولونی نو دا ذمہ داری الله نازل کړه وسط قلوب فطرتان هر انسان کې دا پرتا جو څوک وي نه دا پرتا ما دریو دا خو خیر چې تاسو سره بل څوک خیانت وکړي نه تاسو ذمہ داری بل څوک والی او فکر وانی وکړي نو بل سره توالي ثم علموا من القرآن إن عرضنا الأمانة ثم علموا من السنة لا دين لمن لا أمانة له وحدثنا عن رفعها ويقول بشي وصريف خوف سرا فتقبض الأمانة من قلبه تشبيه بخ أمانة وزلك أمانة بيزل نوزي ويشبه صار جفاسي اسفل ويظل قوة قرضي أثر دا أمانة مثل أثر الوقت وشان دا أثر دا يوم وقت فضلك بيو پوٹے غنه امانت پروتی او دا بیا به ودشي په تقبضو نو قبض بشي د امانت فيبقى اثرها مثل المجل فشان د پړسېدل سرمن مجل چې هغه دنه پکې وګوي په یو شي په لاس کوټه کې او دنه پکې وګوي نو تا ته غټ کاری دا لاس سم غټ کړه کا سورو دی او میاس کې پکې سي ګاندي پکې مجل کجامر لکه یو سکروټ چې واقع کې په خپا په نفته او پړسيږي فتراه الدوین الاخفا منتبرا مرتفعا وليس فيه شيء تقصبه غټ سړی غټ وي کولی وي مزیدار وي ګیره به پرې ګرانجه به منجولي بڑے به موای او دغه د اسو ته ویل کېږي او ګیره کې به د زیتون په تیلو باندې چمک کې وستي او میاس کې په پالي فلام وراني الحرام غالب اشتاكو بيجي بخف هذا بخف قاعد لنا كان دي بك امانت نشتا ودي سوچ دي چې ابو سلمان هوا 2 نمبر شي په سین خاص د دکاندار درا چلاو 2 نمبر سین خاص تدا کې دي څنګه هوا ګړ مال په سین خاص خراب په سین خاص د چین مال د جاپان په نوم په سین خاص قسم په خدای ورشو ګور داخله کو غټي غټي ګيري 2 نمبر کارونه ټول کې 2 نمبر سره خراب دي ما ته پرون نه بل یو ځل خبره کوله سامان وی چین نه راوړم نو ما ده چې چین کې وو سم بیکار شي چې جوړیږي کنه دوه کې ځړي بنا ویډیو دې تندلې دا چې کوم سامان راځي بما دې چې تاسو پاکستانیان ته تمرا دي دا د مونږ انګلند او د خلک راځي تاسو ما ته نه جوړیږي ول خاطر ته نه غټي غټي ګيري عمره پسې عمره حج پسې حج تنهایی چې پیسې د مسلمان نشو
تاجیت ټول پکې داخل دا څنګه مولانا سے جواز دانا ټول دنیا کې راشي په هر ځای کې خیانت پروت دی مدرسین تاسو کتاب ګور نه ټول په پیسو کې دا خیانت کتاب کوم دا خلاص ہے دا د اردو کتاب خو دې دا نه درسونه طالبان ګور هم خاين پیران سری خاينين ورکه سوچ چې څومره مریدان ډېر راشي چې ډېر ماته وو خدای رضا کړ چې یو کې خدای توبه وباسه ورپسې شه فیصبح الناس يتبايعون يوم الثلاث تجارتون کوي ولا يكاد احد يؤدي امامه يقال ان في بني فلان ارکه کارخانو مارکیټ کې اوسړې وین دي ارکه په خبر بازار کې سخانه کې اوسړې وین دي چې خلاص ويقال للرجل ما اعقله سوء خيار ده في تعجب ده ما ادركه اخلاق له ظريف الطبع ما اجده سبالوان ده مضبوط حالانکہ نبی بدلا کی مثال حبت خردل من ایمان تاسو کوئی په دا براشي دا وګورئ کنه دا سوچه چې پیدا کی سوچه مساله پیدا کی واه لکه خلک زی بازار ته نو سوي چې ځان کی خاصه نه وروړي بل ځان یو خبر دري چې ګور پلان کې نه روانه پلان کې چړي نشي والا پلان کې نه والا اشاره کوي عوام چې څوک ته خی گزاره وکړي وإن كان نصرانيا ولا سوي ولقد اتى علي زمان صحابه زمان لا وبالي پروا مند نه چې ايوب چا سره د بیا شراو دا ان كان دا سړی کانه کې د می دغه باید راځي مسلمان به رد ولي الاسلام دا اسلام بدون مضبوط رد ولت توبه هو د مالي شیل را په ما اسلام صحیح شی به او کله سړی مو بیا نه یریدم رد ولي سعي وله هغه ورته کوله سعي ولا عامل هغه ورته وی ورکه صحیح شي په عملو خو ما کو توبه الا فلان یو دوه سره بیا چې را کوم چې نه شي ټول ګندل نن سبا مولانا صاحب دا خشکل خشته شکل د دوکې لپاره خلک استعمال والبصير جهان وبه قال حدثنا من يمان قال اخبرنا شعبان الزهري قال اخبرني سالم بن عبد الله بن عمر رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم قال انما الناس قال بالإيمان اذا ذكروا قالوا كده سوالنا يوي دغرانګي پسرو کې به یو د دیندار وي باقي په ټول پالي اسلام متعلقه ټول بدایوسان یو په کې سبسته قلیل خی بیکار زیات حساب دی باب الرياء ریاست وای د خودنې لپاره او سمعت او روانې د شهرت لپاره سمعت سمع سره تعلق لري په ځای وبه قال حدثنا مسلم قال حدثنا يونس بن قال حدثنا سلمة بن كهيل قال حدثنا ابو نعيم قال حدثنا سفيان عن سلمة قال سمعت جند من يقول قال النبي صلى الله عليه وسلم ولم اسمع احد يقول قال النبي صلى الله عليه وسلم غير بدنوت من سمعته يقول قال النبي صلى الله عليه وسلم سمع الله به ومن يرى شهرت ورقي ها رياء کی قیامت برد بالله مشهور کی حلقت شبا باب من جعل نفسه بطاعة الله وبه قال حدثنا ابو بكر بن خالد قال حدثنا ابو قال لنا قد رمضان انس بن مالك بن معاذ بن جبل رضي الله عنه قال بين هذا الذي النبي صلى الله عليه وسلم ليس بينه وبينه الا اخره ورحمته فقال يا معاذ قلت لبيك رسول الله صلى الله عليه وسلم صادق غوړی کی د شپې سرمن ولا غوړی کی خشتخ کړه واجه قرضې په ولا د غلاندونه ولاد په یو نه ډکه کی دا بيديني نه راټول کوي کنه کوي لکه دا مړه کم یو چاله چې موټر کې در باندې خرڅي بارګین والا نو پینځه شپږ کسان مدوري دي نو خې صفا چمک دی وبس اذر دې دوکه هر یو چیز ظاهر کې ولا زینت او ډول جوړ کې چې تاسو باندې دوکه بس خوار پکې مولا او نو دې غریب جنازو په مخ کړی دا دا وسم دې ثم قال يا معاذ قلت لبيك رسول الله صلى الله عليه وسلم صادق فسال ثم قال يا معاذ قلت لبيك رسول الله صلى الله عليه وسلم صادق قال هل تدري ما حق الله على عباده قل الله ورسوله وقال حق الله على عباده يعبدون ولا يشركوا به شيئا ثم سال ثم قال يا معاذ قلت لبيك رسول الله صلى الله عليه وسلم صادق قال هل تدري ما حق العباد على الله اذا فعلوا قال حق العباد على الله ان لا يعذبهم باب التواضع وبه قال حدثنا مالك بن اسماعيل ځان کمزوري صاحب ول خپل چې الله کو مرتبه درکړي دا غي نه ځان لږ
او زمون خلک صحیح د خپلې مرتبې نه چېرې خبرې کوي مټه کټ دا ملک تواضع د خپلې مرتبې نه لاندې ځان حساب او ځان کمزوري ځان وضع لاندې والي ته وشابه دي. قال حدثنا ابو بكر قال حدثنا حميد عن انس رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم قد حكى بعضني محمد قال اخبرنا البخاري وبخاري الاخبر عن عبيد الطويني عن انس رضي الله عنه قال تسمى الغرباء غرباء واغې ته وایي چې غوږ یې پرې شوي د بوتانو په نوم په دا هسې په دې نوم مشهور غوږ یې نه پرې وکان لا تسبق دا مسبوقه کېدله نه مسبوقه چې بل پرې مخکې شي په سفر کې دې نه مساوي نه دی مخکې شوی دا مسبوقه شي یو عربي راغله قعود قعود بېکاره اوښته وایي قعود د ماخوذ چې بس هر ځای په لاره کښېني او پاسینه په سبقها هغه مخکې شوی دی غربانه فاشتد ذلك على المسلمين وهو غضبان مستشفى أبيكار وقت مخشوا وقالوا سبقت الغضبة مسبوقة شوى وقالوا إن حقا على الله أن لا يبقى شيء من الدنيا إلا وزنها هلك فتقلب يقول شبيتو يوم نوري وكملوا لي شكل نشي الله وتعالى بس لك إشارة ستري شيخ توازو پیدا کرنا پیدا کیا چی بولا شیخ پلا درکی پیدا کیا ہاں خبر دا حالت لاندگی گی تو چی لاندگی گی دا شکل برای غفاتی نشی حالت برای غفاتی نشی دا غصنا عاجزی شروع کا اور بس ایشا ومن قال حدثنا محمد بن عثمان قال حدثنا خالد بن محمد قال حدثنا سليمان بن بلال قال حدثنا سليم بن عبد الله بن ابي ذر عن النبي هريره رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ان الله قال من على ولي فقد وليا لله صفات ولي دے دشمنیوں کی زمان دوست تھا فقد آزدته بالحق دا خدای جنگ سره ذلیل دی اوس مولانا صاحب دوست ولی څوک دی ولی خو نه سبا ارڅوک نه ته ولی هر مرید د خپل پیر ته ولی وي د ولی پہچان قرآن کړی خان قرآن کې څه وایي الا ان اولیاء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين امنوا وصفات یو ایمان چې عقاید درست یو تقوا بس وما تقرب إلي عبدي بشيء أحب إلي أو دعوة علماء أولياء الله زمان دعوة هذا أولياء الله زمانك علماء ولي الذين آمنوا علمان خلق تعقيدة خيكنا عقيدة فاقنا معلومي كل معلومي سيري وجود الله وحدانية فاقنا معلومي وجود فنقنا معلومي شيء أركض وسليم بل تعقيدة خينا قبل بيجيكني فنقنا مولا بيجي بس سليم فنقنا چې بل د عقیده ایمان خیر په خپل خپل خورتي او وکانو یتقون تقوا فدوی کې وره الله څه فرمایي الله بل فرمایي انما يخشى الله من عباده الله دعوه کوي دور پسې ولا يزال الذي تقرب اليه من نوافل حتى ابدا فكنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ووجهه الذي يبطش به ورجله الذي يمشي بها عبدي بشيء چې ما ته محبوب دی مما افترضت عليه ففرض الله تعالی ذکر دی دا فرض ثواب دی نو بعد خلق فرض نه کوي نوافل په مخارج ولا يزال عبدي يتقرب اليه وتنافل صفته کوي ما ته ذکر په نوافل چې ډیر فرض او فضیلت هو فرض کوي نو په نوافل حتى احببته لاخواته وكنت سمعه كذا وقشم الله وزي وقشم الذي يسمع به ذي نظر شم الذي يبصر به ذي لاس شم الذي يبطش بها ذي خبشم الذي يمشي به وتسوال كوا خدای په خپل چا دمونه نه کړل نه دا متشابهات نو بل کوي او یا بدا چې زره د وقت د اندامونه زشم سماتم د اندامونه بیا د خپل رضا کې استعمالو دا کسری چې د خپل لاس نه د خپل خوښه کار اخلي د لاس زشم د لاس نه د خپل خوښه کار اخلي سړی په خپل خو د خپل خوښه مطابق کار کوي د خپل زشم د خپل په خپل خواهش کې استعمال د وخت زشم خپل وخت په خپل خوښه استعمالي بل سترګه خپل په خپل خوښه استعمالي د اندامونه زشم اندامونه په خوښه کې استعمال دا معنا شو وإن سألني كريم أنا سؤال يمكن وفي أنه ذوالكم كريم أنا أمن وقالي فأنا لما فضا لفاشكم وما ترددت ما شاء الله ترددتكم ليوشينا كذيبكم كذي وكان كوما فذا ترددتكم شئوكم كان عاقبة خري هو كم عاقبة خراب دي لينكم لكن الله تخو عاقبتنا مالوك لا ترددوا جرى كبوي كيف محمد جرى كذا كاروكم فذا صريح خبالي نقصان برای او که اونکم دی به خوشحالی رو الله چا پرواز نه
سوي تردد نقم دي وشينا كده يكون كتردد عن نفس المؤمن وشان تردد ما نفس المسلمان إذا مسلمان سوى سم دي تردد کو ولي يكره الموت دي مربط كني نو كدي تقول كدي مربط كني نيور قوما او وانا اكره مساءته ذا خراب مربط كنم ذا خمر ورقو نو كدي تقول ما كدي بمر خبكيږي زمنه وجنا کدی ته وګورم چې خراب مرګ بد ګڼم خمر ګڼم چې ما سره ملاقات وشي نو باید چې مړ کړم اوس سوال وکړه الله تردد نه کېږي کې تردد سمانا دا رضا ده باندې دلته کې یا خدا هغه متشابهات نه واخله څنګه واخله متشابهات نه واخله او یا د دې معنا څه رد دې بندا د دنیا د کڼاوونو نه کوته دې معنا شو لکه یو ځل چې وشي کې تردد وي او بیا وکړي تردد او بیا وکړي دقسې مثال ورکړه ورنو دې حدیث ته دا په لومړي ځل غالبا دا حدیث راغی خان یو دې له څه مسایل معلوم شو یو د الله دوستان شته ولیا د هغې دشمني ده الله په خپلو دوستانو خفه کېږي دا یو مسله کې وده دویم څه په ټولو کې زیات تقرب په فردو حاصلوي دریم څه نوافل مکملات د فرض دي سبب د حب د الله ډېر په الله خوشحالي بل دې معلومه شوه چې د دې انسان چې دا فرض او نفل کوي د اندامونه د الله په خواهش کې استعمالي بل دې معلومه شوه بل دا چې د مسلمان عمر بد ګڼي لیکن الله د مسلمان سره مینه د خراب مرګ ولا بد ګڼي ضرب سيشا باب قول النبي صلى الله عليه وسلم ولدنا وسأل كهاتين وباب وسأل مبارك إذا سبحان وباب وسأل إلا كان محب صلى الله عليه وسلم ولي هذا إنسان مرد على قيامت تكنا من مات فقد قامت قيامته شابتي وبه قال حدثنا سعيد بن عمر قال حدثنا ابو حسن قال حدثني ابو حسن رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ولدنا وسأل كما يجر بإصبعين فيمدهما وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا ابو جرير قال حدثنا شعبة قال حدثنا ابي التياحي عن انس بن مالك رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال بيوسنا صادق نبوت دلیل دی چې دا ما د قیامت مخکې نه بل امت راځي نه بل پیغمبر قیامت فورا را پسې را روان دي وبه قال حدثنا يحيى بن يوسف قال حدثنا ابو بكر بن ابي حسين بن ابي صالح بن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم بعث وسعد بهاتين يعني اسماعيل تبع اسرائيل عن ابي حسين باب وبه قال طلوع الشمس من مغربها من المشرق اشتاها وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب قال حدثنا ابو سنان بن عبد النبي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال لا تقوم الساعه حتى تطلع الشمس من مغربها فاذا طلعت وراها الناس امنوا يجمعون فذلك لا يكون ايمان پیدا نہ ورنہ لم تكن أمانة ولد تدرين أن رجلا وتقوم النساء وقد نشر الرجلان ثوبهما بينهما فلا يتبايعان ولا يدبيان ولا تقوم النساء وقد نشر الرجل بلبن قلبه حديد ولا يطعمه وتقوم النساء وهو يلد حوزه ولا تقوم النساء وقد رفع جبهته إلى فيه فلا يطعمها باب من أحب لقاء الله يحب الله لقاءه وبه قال حدثنا حجاج قال حدثنا أمام قال حدثنا قتادة بن سنان وبعض بن صامت رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال من أحب لقاء الله يحب الله لقاءه ومن كره لقاء الله كره الله لقاءه فقال عائشة وفوز أزواجه إننا ندعو الموت قال ليس ذاك ولكن من إذا حضره الموت بشر برضوان الله وكرامته فليس شيء أحب إليه مما باب وأحب لقاء الله وأحب الله لقاءه وإن الكافر إذا حضر بشر بعذاب الله وعقوبته فليس شيء أكره إليه مما باب وكره لقاء الله وكره الله لقاءه اختصره وبدرته وعبرنا وشكته وقال سليم قتادة زرارة بن أبي بكر عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم وبه قال حدثنا محمد بن علي قال حدثنا أبو سعد بن بريد بن بريد بن موسى رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال من أحب لقاء الله يحب الله لقاءه ومن كره لقاء الله كره الله لقاءه وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا وكان بن هشام قال أخبرني سعيد بن المسيب وعروة بن الزبير في رجال كان من عائشة رضي الله عنها وعن زوج النبي صلى الله عليه وسلم قال كان رسول الله صلى الله عليه وسلم يقول وصحيح إنه لم يقبل نبي قد حتى يرى مقعده من الجنة ثم يخير فلما نزل به ورأسه على فقد غشي عليه ساعة ثم قطع فأشرق بصره إلى السماء ثم قال اللهم ربي لا أقول إذا ما يقتنع وارد أنه الحديث الذي كان يحدثنا به قال پیغمبر آخر وقت خيار ملوي وبعد الآخر كما تكلم به النبي صلى الله عليه وسلم قال صلى الله عليه وسلم اللهم ربي على باب سكرات الموت وبه قال حدثنا محمد بن عبيد بن نور عن مالك سعيد قال أخبرني ابن أبي مريم أن أبا عبد وذكر قول عائشة أكبر وأن عائشة رضي الله عنها وأن تقول إن رسول الله صلى الله عليه وسلم قال أو علبة بها ماء يشرب عمر
وجعل يدخل يديه في الماء فيمسح به وجهه ويقول لا اله الا الله وتسمع ثم رسول يديه وجعل يقول برتل الى حتى قبل وعرضه وبه قال حدثنا صاحب قال اخبرنا عبد الله بن النبي راشد رضي الله عنه قال كان رجال من الاعراب جبال ياتون النبي صلى الله عليه وسلم فتساعدوا فكان يدخل الى اسوار فيقول يا شهاد التهذيب نبل الذي شاب آداب نبل خبرها يا شهاد رجل ولا حضرته قال مساعد قال يشهد يعني موضوعه وبه قال حدثنا اسماعيل عن محمد بن عمرو بن حرب عن محمد بن كعب النبي قد النبي الاسواري انه كان يحدث ان رسول الله صلى الله عليه وسلم قال عليه من اجل قال مستريح منه قال يا رسول الله صلى الله عليه وسلم بل مستريح والمستريح منه قال عبد المؤمن يستريح من نسب الدنيا وضعها الى رحمه الله والعبد الفاجر يستريح منه العباد والبلاد وشجر تعذبون الذي اخرون تدمشيها وبه قال حدثنا مسدد قال حدثنا ابن الله بن سعيد محمد بن عمرو بن حرب قال حدثنا ابي ابن كعب عن ابي قتاده رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال مستريح ومستريح منه يستريح وبه قال حدثنا حميد قال حدثنا سفيان قال حدثنا عبد الله بن بكر بن عمرو بن حزم سمع انس بن مالك رضي الله عنه يقول قال رسول الله صلى الله عليه وسلم يدعو الميت صلاه ويدعو اثنان يبقى ما هو اهل اهله وماله وعمله ويدعو اهله وماله ويبقى عمله وبه قال منزل هر زمانہ کے غلام ویندا دے زمانہ کے کٹ بوزے ہاں وبه قال حدثنا ابن عمر قال حدثنا حماد بن زيد ايوب عن ابن عمر رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم اذا مات احدكم ولد على بقره پیشگی کی مقبل مقعد بندے کرا مقعد پہ پیشگی کی مطلب ہے جی نہیں وقت سارا وما نهار وقت مراد ذات ذکر تھی اما النار یہ مقعد اور دیا جنت تھی بهذا المقعد حتى تبعث شابه وبه قال حدثنا علي بن قال اخبرنا شعبة ومسلم مجاهد عن راشد رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم لا تسبوا الاموات فانه قد ابصروا ما قدموا باب رفع السور ما دي بعض بڑی مستثنا کړي او استاد په خیالي ښه چې غلط اعمال عقاید مروجي هغه ذکر وجه حالت ځان وساتي نه خصوص شپېلې واه دې ځان ترقیق پیدا کیږي په لګي سور شپېلې دا بعض حضرات وي دې سور کې دا سوری دی دا هر روح سوری پکې نو پړوبې د چشپېلې وي ځان ته به راکړي نو چې څومره ارواح دي ټول د علیین نه بملاړ شي جنت کې چې دی بملاړ شي او چې کوم په انسانانو کې ټول بلاړ شي سنجیر ټول بلاړ شي دا به ارواح به شپېلې کې پراتی نو چې بیا بل شپېلې وي دا بل شاک ورکې پوکې ورکې نو هر روح په خپل جسد لیکن دا مرجوح قول دی دا سور اصل کې او نه خلا لکه ډلې کې نه خلا ولې استادان په پیریډ باندې دا څنګه سور یو نه خلا باقي په الله خبر دي چې ارواح په کوم قابوزي قرآن قال مجاهد السور كهيئة البوق زجرة صيحة قال ابن عباس الناقور السور رادفة زلزلة نفخ أولى سر بلا رادفة رديف رستو دوي نفخ ثانية وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثني ابراهيم وسالم بن علي بن شهاب النبي صلى الله عليه وسلم عبد الرحمن بن انه ما حدث وان ابا هريره رضي الله عنه قال استبى رجلان رجل من المسلمين ورجل من اليهود فقال المسلم والذي اصطفى محمدا صلى الله عليه وسلم على العالمين فقال يهودي والذي اصطفى موسى على العالمين فقال فحسب المسلم عن ذلك فلقم وجه اليهودي فذهب اليهودي الى رسول الله صلى الله عليه وسلم فمر بما كان من ذكر يوم المسلم فقال رسول الله صلى الله عليه وسلم لا تخيرني على موسى فان الناس دا سه طریقہ چې د موسی په کې تمزید دغه راشي د تدریج راشي او یا لا تخیرون تواضع کې رسول الله مبارک بین الناس یسحقون بهوش بشي یوم القیامت دا غدري مش پیله سره کوي اوی سره مش پیله او به سره په دا قیامت راشي دا ارض او تباشي دیم سره خلق اضافه من الناس الى ينزلون دریم سره بیا مش پیله وری دا حساب کتاب د پاره الله تجلی وکي دا نو اقول اول من قاموا ببد قاسم فاذا موسى اخذ بعرش عرش فبيني ولي بلدك بقائمه من قوائم العرش فما ادري اكان في من سائق دي بهوش او زمان مخي فهوش كراغله ام جوز يا بساقه الطور يا طور كده بهوش اغي بدل اجل تعالى وسات نو دا فضیلت جزئی دا هر پیغمبر خپل او فضیلت جزئی شته نو ګوره د موسی دا فضیلت ته نو بابا هغه ورکوي تواضع شیا بل معنا میں اوپر شابه ومن قال حدثنا ابن يمان قال اخبرنا شعبة قال حدثنا مسلم عن النبي رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم يسقون صاحب يسقون فاكون اول من قام بين ابو زاهد بن شعبة كان في من صيبا رواه مسعود عن النبي صلى الله عليه وسلم فهو كان مستثنى الله لفصائق من في السماوات والارض
إلا من شاء الله ديد الله من بساقة الدور ها. باب يقبض الله الأرض. رواه نافع عن ابن عمر رضي الله عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا محمد بن خالد قال أخبرنا عبد الله قال أخبرنا ابن الزهري قال حدثني سعيد بن المسيب عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال يقبض الله الأرض ويرسل السماء بيمينه ثم يقول للملك ملك الأرض. وبه قال حدثنا يا المكين قال حدثنا ابن زهر قال عن سعيد النبي نازل بن سمع أبوه بن يسار عن أبي سعيد الخدري رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم تكون يوم القيامة خبزة واحدة تتكفى الجبار بيده. شکل کے بھائی جبار میں پلاس کے اڑائی راڑائی ہاں کما يتكفى احدكم قل له سفر کی خلق ڈوڑے راوالیو بالمنولا اڑائی راڑائی او دا ڈوڑے بس کی نزول اللہ یہ جنتیان من مسیاوی یو سڑی دے یہودیہ فقال بارک الرحمن علیک یا ابو القاسم الا اخبرك بنزول الجنة يوم القيامة قال بلى قال تكون الارض خبزة واحدة دا اغلق بالكتاب نووی تقدور البار خبرنا ورده كما قال فنظر نجذب إلينا ثم ذهكا حتى بدت نوائي ثم قال لا أخبرك بإدامهم قال إدامهم بالانهم بالام غيثوي أو نون كبتوي قال وما هذا بالام ونون سري قال صور غيث بالام غيث أو نون يأكل كب سوني يأكل من زائدة كبدهما دا كده خيال كده إني سرقوا كي بوجي ده إني بلا تبلي بوجي ها ديني بچي ولا خلق کوئی داغينا باويا ذا لكسان فراك وبه قال حدثنا سعيد بن عمر قال اخبرنا محمد بن جعفر قال حدثنا ابو عامر قال سمعت سالم صاحب قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول يحشر الناس يوم القيامه على ارض البيضاء عبراء كخلصه النبي قال عبراء ناس خرج شانتها قال سالم بين الزريه وعلى كيشان شورو ها باب كيف الحشر. وبه قال بس انداز مكبني معلم ده چارنا خدا چاکور ده چاکور بني ها. وبه قال حدثنا معلم وسلم قال حدثنا ومن ابن طاووس عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال يحشر الناس يوم القيامه على ثلاث طريقه راغبين وراهبين من بكي وشال بدا جنتيان راهبين سوق بيري الى الله او سوق بدو بيوقف ضاري دا اخي عمل بشكل سوق بدري بيوقف سوق سلول بيوقف سوق لاس بيوقف او ديو داشو دا ټول راهبين والا بیان ويحشر بقيتهم حشر بوشي د باقیت بي څنګه حشر بوشي النار تقيل اور بو سره قيل لك چې کوم دې بي قيل لك نو قيل لك ورته نشتا اور بو سره لازم اور بو سره شپه کې کوم دې چې شپه کوي اوس بو سبا کې کینا اصبحوا وتمسي الى امسوا فانت نشپه ته قيل لستا يعني هر وخت بو سره اور لازم وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا يونس بن محمد البغدادي قال حدثنا شيبان قال حدثنا رسول الله النبي الله عنه قال يا نبي الله صلى الله عليه وسلم كيف يحشر الكافر على وجهه قال ليس الذي يخشى الله على مثله في الدنيا قادر على ان يمشي على وجهه يوم القيامه قال قد بلغ عزة ربنا. وبه قال حدثنا قال حدثنا سفيان قال عن مسلم بن سعيد بن جبير قال سمعت ابن عباس رضي الله عنه سمعت النبي صلى الله عليه وسلم يقول انكم ملاقون الله حفاظا عراة مشاة غرلا. قال سفيان هذا مما يعود ان ابن عباس سمعه من النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا سفيان عن سعيد بن جبير عن عباس رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول انكم ملاقون الله حفاظا عراة غرلا. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا قال حدثنا شعبة بن غيرة بن عمر سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنه قال قام بين النبي صلى الله عليه وسلم ثم قال انكم عشر حفاظا عراة غرلا كما بدأنا اول خلق نعيد والآية وان اول الخلائق يزيد ابراهيم وانه سيجاء برجال من امتي فيؤخذ بهم ذات الشمال فيقول يا ربي اصحابي فيقول انك تدرك احدث بعدك فيقول كما قال عبد الصالح وقلت عليهم شيئا يقول يرحمهم ويقال انهم لم يزالوا مقتدين على اعقابهم. وبه قال حدثنا قيس بن محمد قال حدثنا خالد بن حارث قال حدثنا خالد بن ابي صغيرة عن عبد الله بن ابي مريكة قال حدثنا قاسم بن محمد بن ابي بكر ان عائشة رضي الله عنها قال رسول الله صلى الله عليه وسلم يحشرون عبادا عراة غرلا. قالت عائشة فقلت يا رسول الله صلى الله عليه وسلم الرجال والنساء ينظر بعضهم الى بعض قال المراشد من ايمانكم ذاكي. وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا ابو قال حدثنا شعبة بن سعد عن ابي ميمون عن عبد الله رضي الله عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم في قبة فقال ترضون ان تكونوا ربا اهل الجنة وقال كلنا قال ترضون ان تكونوا ثلث اهل الجنة قلنا نعم قال والذي نفس محمد بيده اني لا ارجو ان تكون نصف اهل الجنة
ذكر نسب جبل السلطان دي لا يدخل الا نفس مسلمه وما تكفي عن الشرك الا كشعره البيضاء في جلد ثور الاصفر وكشعره السوداء في جلد الثور الاحمر. وبه قال حدثنا اسماعيل قال حدثنا اخي سليمان عن قولنا بالقيس عن ابي هريره رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال اول من يدعى يوم القيامه ادم عليه الصلاه والسلام فترى ذريته فيقال هذا ابوكم ادم فيقول لبيك وسعديك فيقول امر بعض على انه من ذريته ويقول يا رب تخرجه ويقول اخرج من كل 99 فقال يا رسول الله فقال يا رسول الله صلى الله عليه وسلم اذا اخذ منا من كل 99 فبعد ذلك منا قال انهم قدموا من كشعر البيضاء في الثور الاسود باب اذا تسال شيء عظيم من الاسد فيقترب الساعه. وبه قال حدثني قال اما اجلنا مثلا ابي سعيد رضي الله عنه قال يقول الله تبارك وتعالى يا ادم ويقول لبيك وسعديك والخير بيدك قال يقول اخرج بعد النار قال ما بعضنا قال من كل 99 فذلك حين يشيب الصغير وتدعو كل ذلك الفرد كما يشم بقرا شيء وضعنا حمد ودرنا سكار وما بسكار بحمل بالغرزول أشهد ذلك عليهم فقال يا رسول الله صلى الله عليه وسلم ذلك رجل فقال ابشروا فإنما يأجوج ومأجوج أكبر منكم رجل فقال والذي نفسي بيده إلى فما تقول تقول لك يا خلق دير عدد بلا نور نقول لك قال محمد الله وكبرنا ثم قال والذي نفسي بيده إلا إني لكم وأن تكون شطرا للجنة إنما سلكم بالأمم كمثل الشاة البيضاء في جلد الثور الأسود أو كالرقبة في ذراع الحمار باب قول الله لا يظن أولئك أنهم وطن اليوم العظيم يوم الناس رب العالمين. وقال ابن عباس رضي الله عنه بهم الأسباب والنصرة في الدنيا. وبه قال حدثنا إسماعيل بن أبان قال حدثنا عيسى بن يونس قال حدثنا ابن عمر بن نافع عن ابن عمر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم يوم يقوم الناس لرب العالمين قال يقول أحدهم برشحه إلى أسفل أذنيه. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا سليمان عن طارق بن زيد بالقيس عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال يرون الناس يوم القيامة حتى يتضاربهم بالأرض 70 ذراعا ويلزمهم حتى يبلغ أذانهم باب القصاص يوم القيامة وهي الحاقة لأن فيها يوم الحاقة ولذلك بديك الثواب وحواق الأمور دي أمور بثابتي ظلم بغدانك الجسرية بدل كي الحق حقا أو حقا يودي قارعة كون كده إذا الطبق لو بره يا سرناك ناصر ولا داسي خلق بدل زخميان كي غاشية حادث توي محلو بخاطر عذاب كي تاخر شغي توي شغي وي بكي تغافل دوكي توي أهل جنت والونا من دوكا وركي راتي راقسي يا بتيغي مخشي هذه بدو دخت بريود شابا. وبه قال حدثنا عمر بن حفص قال حدثنا ابي قال حدثنا قال حدثني شقيق قال سمعت عبد الله رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم اول ما يقضى بين الناس بالدماء. وبه قال حدثنا اسماعيل قال حدثنا عن سعيد بن بكر عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال من كان عنده مذبه من اخيه وليتحلله منها فانه ليس ثم دينار فرادنا من قبل ان يؤخذ لاخيه من حسناته فان لم تكن له حسنات اخذ من سيئات اخيه وبه قال حدثنا صدق بن محمد قال حدثنا يزيد بن زرير ونسانا في زرير بن غل قال حدثنا سعيد بن قتادة عن ابن متوكل ناجي عن سعيد الخدري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يخرج المؤمنون من النار فيحبسون على قدرة من الجنة والنار ويقتص لبعضهم من بعض فظالم كانت بينهم في الدنيا حتى إذا هذبوا ولقوا أذنهم في دخول الجنة فهو الذي نفس محمد صلى الله عليه وسلم بيده لا أحدهم أهدى بمنزله في الجنة منه بمنزله كان في الدنيا باب من شرح حساب وعظبا. وبه قال حدثنا عبد الله بن مسعود عن النبي مريض عن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم قال من كسر الزمان وعظبا قال قلت عليه الصلاة والسلام يقول وصف ويحاسب حسابا يشرب على ذلك نعوذه. وبه قال حدثني عبد الله قال حدثنا يا نوح قال قال سمعت النبي مريض قال سمعت عائشة قال سمعت النبي صلى الله عليه وسلم بالنوى وتابعه ابن جريج وحمد بن سليم أيوب وصالح بن رسول بن مريض عن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا إسحاق بن مسلم قال حدثنا روح قال قال خالد النبي صلى الله عليه وسلم قال حدثنا عبد الله النبي مريض قال حدثنا قاسم بن محمد قال حدثني عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال ليس أحد يحاسب يوم القيامة إلا هلك. فقلت يا رسول الله صلى الله عليه وسلم قال الله فمن لكنه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا. فقال رسول الله صلى الله عليه وسلم ذلك لا وليس أحد منا يناقش حسابا يوم القيامة إلا عذبا. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا معاذ بن هشام قال عن النبي قال أنس رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال وحدثني محمد بن محمد قال حدثنا روح قال حدثنا سعيد بن قتادة قال حدثنا أنس بن مالك رضي الله عنه وأن النبي صلى الله عليه وسلم قال يقول جاء بالكافر يوم القيامة فيقال له أرأيت لو كان لك من أرض الله من أقول تبتدي به فيقول نعم فيقال له قال كنت سئلت ما هو أيسر من ذلك. وبه قال حدثنا عمر بن حفص قال حدثنا أبي قال حدثنا وشباب بن قيس بن علي بن حاتم رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم ما منكم من أحد إلا سيكلم الله يوم القيامة ليس بينه وبين ثم ينظر بين يرى شيئا قدامه ثم ينظر بين يديه فيستقبله النار ومن استطاع منكم أن يدخل النار ولا بشق ثمرته. قال لا حدثني عمرو بن حاتم عن علي بن حاتم رضي الله عنه قال النبي صلى الله عليه
عليه وسلم إنكن لكم مرض وشاء فقال إنكن لكم مرض وشاء حتى ظننا أنهم يدخلون ثم قال إنكم ترون بشدة فلم يجدوا بكلمة طيبة باب يدخل الجنة سبعون من غير حساب. وبه قال حدثنا عمران بن بشر قال مسلم قال حدثنا حسين قال وحدثني أسيد بن سعيد قال حدثنا وشيخ عن حسين قال كنت عند سعيد بن جبير فقال حدثني ابن عباس رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم وليست علي الأمة بعد النبي صلى الله عليه وسلم يمر معه البدء والنبي معه النفر والنبي معه العدد والنبي معه الحمد والنبي يمر وحده ونظرت إلى سواد النبي قلت يا جبريل وهؤلاء أمتي قال ولكن انظر إلى الأخرى فنظرت إلى سواد النبي هؤلاء أمتي وهم يسمعون من قدامهم لا حساب عني ولا عذاب قلت ولما قال كانوا لا يتقون ولا يتقون ولا يتوكلون أقام اليوم فرد فقال الله يجرني من فقال الله وجهه من فقام لي رجل فقال ودعوا الله يجرني من فقال سبقك بها وقاشته. وبه قال حدثنا معاذ بن مسلم قال أخبرنا عبد الله قال أخبرنا يونس بن سعيد قال حدثنا سعيد بن مسيب أن أبا هريرة رضي الله عنه حدثه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول يدخل الجنة من أمتي زمرة وهم سبعون أكبر وجوههم إذا القمر ليلة البدر قال أبو هريرة وقام وقد مثل صديق يرفعه نمرة عليها فقال يا رسول الله صلى الله عليه وسلم ادعو الله يجرني منهم فقال الله وجعلت مقام رجل فقال يا رسول الله صلى الله عليه وسلم الله يجرني منهم فقال سبقته كاشته. وبه قال حدثنا سعيد بن ممن فقال حدثنا ابو بكر قال حدثنا وحدثنا سعيد بن سعد رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم لا يدخل الجنة من أمتي 70,000 و700,000 من شك في أحدهما متمسكين آخذ بعض ببعض حتى يدخل أول وآخر الجنة وجوهها وزور القمر ليلة البدر. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا ابو هريرة قال حدثنا ابي انصار قال حدثنا ابن عمر رضي الله عنهما النبي صلى الله عليه وسلم قال يدخل اهل الجنة واهل النار النار ثم يقوم اجر منهم يا اهل النار لا موت ويا اهل الجنة لا موت خلود. وبه قال حدثنا ابن جمال قال اخبرنا شعبة قال حدثنا ابو سنان قال ابي هريرة رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم يقال للجنة يا اهل الجنة خلود لا موت ولا النار يا اهل النار خلود ولا موت فمصيبة الجنة والنار. وقال ابو سعيد قال النبي صلى الله عليه وسلم قال يقول الجنة رجال كبير حول معدن خلد عددت بأرضنا قبله ومنه المعدن في معدن عدن خلط وعددت يوزيك همیشه قامتو که معدن تا معدن لگوئی کہ پاکی شیء پروتی معدن سلم نبی ظلتا ہوئی صدق دے وبه قال حدثنا عمر بن عوفنا نبي رجعنا وراء حسين رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال يطلق بالجنة برأيك القرآن المقرأة والطلاق بالنار برأيك القرآن النساء. وبه قال حدثنا مسلم قال حدثنا اسماعيل قال حدثنا سليمان بن ابي وحمان وثبت رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال كنت على باب الجنة وكان عبد من دخل المساكين واصحاب الجنة محبوسون من النار قد امر بهم الى النار وقد من دخلها النساء. وبه قال حدثنا معاذ بن مسلم قال حدثنا عبد الله قال اخبرنا معمر بن محمد بن سنان ابي انه حدثنا ابن عمر رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم اذا صار اهل الجنة الى الجنة واهل النار الى النار جاء بالموت حتى يجرى إذا أمر بدقت بشكل الله ولو تشبيه دقت سرولي والقيدان من بيت أو صوب بيدر حكي يحيى عليه السلام جاء مزيان ثم يقرأ ثم ينادي على الجنة الأبد وينادي إلى الأرض ويزال الجنة ورفرحا إلى فرحهم ويزال أرقى حزنا إلى حزنهم. وبه قال حدثنا معاذ بن مسلم قال أخبرنا عبد الله قال أخبرنا مالك بن سنان بن أسلم قال وابن يسار النبي صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم إن الله يقول الجنة يا الجنة يقول لبيك ربنا وصدق فيقول الرجل يقول ما أنا الأرض وقد أعطينا ما نقول أحد من خلقك فيقول من أعطيكم أفضل من ذلك قالوا يا رب ويشين أفضل من ذلك فيقول يحل لكم رزواني فلا أسود عليكم بعد أبدا. وبه قال حدثنا عبد الله محمد قال حدثنا ابو بكر قال ابو اسامه بن عبيد قال سمعت انس رضي الله عنه يقول اصيب حارث يوم بدر وغلام وجاءته الى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله صلى الله عليه وسلم من جنة حارث من دميكم من جنة اصبر واحتسب وان تكون الاخرى اقرا مما اصنع فقال ويحيى وليأتونكما فقال ويحك أفقلش به أو جنة واحدة هي تقول بلا جنة دي كثيرة أو استاذ في جنة الفردوس تشابه. وبه قال حدثنا بعض من قال أخبرنا محمد بن مسلم قال أخبرنا أبو ذر النبي حدثنا أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال ما بين منكب الكعبة المسيرة 3 أيام للراكب المسرع. وبقال إسحاق بن إبراهيم قال أخبرنا المغيرة بن سلمة قال أنا وإن أبي حدثنا سعيد بن سعد رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال إن في الجنة لشجرة يسير الراكب بيد الله من طعام لا يقطعها. قال أبو حاتم حدث به عن النبي عليه الصلاة والسلام قال أخبرنا سعيد رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال إن في الجنة شجرة يسير الراكب مضمر بجنة كان أصل التدبير هم يجدد شيخي سورة كفاء أو بيقوتري بيزغلي يا في كم أعلى أسيسري سل كان ما يقطعها شابتين. ومن قال حدثنا قتيبة قال حدثنا الذين أبي حاتم سلم رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال لا يدخلن الجنة من أمتي 70 أو 700 لكن لا 70 لا يدري أبو حاتم من أيهما قال
متماسكون يوم البين والآخذ بعضهم بعضا لا يدخل أولهم حتى يدخل آخرهم يوزي بن نوزي وجوههم على سورة القمر ليلة البدر. ده سورتنا الشكل الذي مراد، سورتنا لون مراد على لون القمر، وسورة خلق يدي درند بها. وبه قال حدثنا عبد الله بن مسلمة قال حدثنا عبد العزيز عن ابي عن سالم عن النبي صلى الله عليه وسلم قال ان اهل الجنه لا يتراءون يوم البين الغرف في الجنه لا يتراءون من بار كبر فجنت كي كما قبل جنة الناس كما تراءون الكوكب في السماء. قال ابي عبد العزيز فحدثت نعمان بن ابي اياش فقال اشهد لك بالقبا سعيد يحدث ويزيد فيه كما ترون الكوكب الغارب الذي في الافق الشرقي والغربي. وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة عن ابي عمران الجولي قال سمعت انس بن مالك رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال يقول الله عز وجل لاهون اهل النار عذابا يوم القيامه لو ان لك ما في الارض من شيء كنت تقتدي به ويقول نعم ويقول اردت منك اهون من هذا وانت في صلب ادم. صلب آدم کیوں اللہ تشرک بھی شین فابیتہ جگل پیدا شرکار دے کہ اللہ تشرک بھی. وبه قال حدثنا ابن نعمان قال حدثنا حماد عن عمرو عن جابر ان النبي صلى الله عليه وسلم قال يخرج من النار بالشفاعة كأنهم السعارير. ما بسعارير سکے قال الدغابيس والا خٹکی اپڑین خٹکی. وقد سقط فمه خلبت غردني راخنا من الجاهل الكلم دون سقط أبي. فقلت لعمرو بن دينار يا أبا محمد أسمعت جابر بن عبد الله يقول سمعت النبي صلى الله عليه وسلم يقول يخرج بالشفاعة من النار قال نعم. وبه قال حدثنا خطبة بن خالد قال حدثنا همام عن قتادة قال حدثنا أنس بن مالك عن ان رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال يخرج قوم من النار بعدما مسهم الناس سبع لم بدأوا فيدخلون الجنة فيسميهم أهل الجنة الجهنميين. كتب ذاك وعيبينهم دي دعوة تقولوا وحكيوي بیا بدانم الله د جنتیانو نه یری بیا به ورته نه وای شابه زي ومن قال حدثنا موسى قال حدثنا ومن قال أن النبي صلى الله عليه وسلم قال إذا دخل الجنة الجنة وأهل النار يقول الله من كان بقلبه مثقال حبة خردل من إيمان فأخرجوه وقال محمد بين بين الحياتين فينبتون كما تنبت الحبة في حميد السجى. وقال عن النبي صلى الله عليه وسلم أنظر أن تنبت صفراء حمية السيل حمية شبيهة چپا چې کوم شی راوړي په غاړه د دانې ورځي خشته د مرشي تاسو به راوړو کېږي شابه. ومن قال حدثنا محمد بن بشار قال حدثنا ابو قال شبه سمعت ابي ذر قال سمعت عمر رضي الله عنه بساق پتانا برابر ها سمعت النبي صلى الله عليه وسلم يقول ان الله يوم كما رجل يدعو بأقصى القدم جمرة يغلي منها بدعوه امام بيت الكيجي شابه. ومن قال حدثنا عبد الله بن رجاء قال حدثنا اسرائيل النبي صلى الله عليه وسلم رضي الله عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول ان اول اهل النار عذابا يوم كما رجل على اخذ قدمه جمرتان يغلي منهما دماغه وكما يغلي الدخل من قنقنه. ومن قال حدثني قم ستوي نغريتا لکه په نغري چې جوش برود او ورکیږي شابه زي. ومن قال حدثنا سليمان محمد قال حدثنا شعبة عن حدثنا راجي بن حاتم رضي الله عنه وعن النبي صلى الله عليه وسلم قال فاشاح بوجه وتعوذ منها ثم ذكرنا فاشاح بوجه وتعوذ منها وقال اذا كنا نرى بالشكل من بكلمة طيبة. ومن قال حدثنا ابراهيم بن قال حدثنا ابن حاتم ترى وجهنا يزن عبد الله بن خباب بن النبي صلى الله رضي الله عنه انه سمع رسول الله صلى الله عليه وسلم وذكر عنده عمرو بالقرن فقال لا يدعو شفاعة يوم القيامة ويجعل في ضحصاء من النار ابن الكاوي داخل منه يقول بعذاب لا يخفف عنهم اعتراض مشروع جوابنا بكل شابه. ومن قال حدثنا مسلم قال اخبرنا ابو ذر قال انس رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم يجمع الله الناس يوم القيامه فيقولون لو استشفعنا على ربنا حتى يريحنا من مكاننا فيدنا فيقولون انت الذي خلقت الله بيده ونفخ فيك من روح الملائكه فيسجدوا لك فاشفعنا عند ربنا فيقول لسهولاكم ويذكر خطيئه ويذكر فيقول ويقول لسهولاكم ويذكر خطيئه ويذكر ايها الذي دخل الله فليكن ويقول لسهولاكم ويذكر خطيئه ويذكر موسى الذي كلم الله فيقول ويقول لسهولاكم ويذكر خطيئه اذا عيسى فيقول ويقول لسهولاكم اذا محمد صلى الله عليه وسلم ويقول له تقدم من ذنب وتقرا ويدعوني مسجد على ربي بذلك وقت ساجدا ويدعوني ما شاء الله ثم يقال لي فراسك فسلت تعطه كل اسم واشفاط شباب فراسي احمد ربي قد يحمدني يعلمني ثم اشفى ويحد لي حدا واخرج من النار وادخل الجنه واعوذ بك وساجدا له في الثالثه والرابعه حتى ما بين النار الا ما حسبه القران القران محفوظ کړي سری قران اعلان کړي چې عمر له دوزخ کې پراتی دی بنا
مكافران مشركان ديها. وبه قال حدثنا مسلم قال حدثنا قال حدثنا ابو رجاء قال حدثنا ابراهيم حسين رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال يرزقنا بشفاعة محمد صلى الله عليه وسلم ويسلم الجانبين. وبه قال حدثنا ابو داود قال حدثنا اسماعيل بن جابر بن محمد عن انس رضي الله عنه وانه محارب عند رسول الله صلى الله عليه وسلم وقد هلك عدد يوم بدر اصابه سام ورد فقد رسول الله صلى الله عليه وسلم. إذا فتح لك كان وشابه زيان. قد علمنا موقع أحد من قبل من كان في الجنة لم أبقي عليه وإلا سوى تنواصل فقال له وابده أجرة الواجب أم جنان كثير وإنه في الدردوس نالا وقال عدد في سبيل الله وعد خير من الدنيا وما فيها ولقد فوز أحدكم ووجه وقد في من الجنة خير من الدنيا. ولو أمرت من نساء الجنة طلعت إلى الأرض الأعظم ما بينهما والملأت ما بينهما يحمل نصيب ويأتي الخبار خير من الدنيا وما فيها. وبه قال حدثنا ابن جبال قال قلنا شكرنا أبو سعيد عن النبي رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم لا يدخل أحد الجنة إلا أولياء وقد من النار لا أولى وأسأل يزدر شكرا ولا يدخل النار أحد إلا أولياء وقد من الجنة وحسنا ليكون عليه حسنا. وبه قال وبه قال حدثنا ابو داود قال حدثنا اسماعيل بن جعفر عن النبي عن سيد النبي صلى الله عليه وسلم يا ابي هريره رضي الله عنه قال قلت يا رسول الله صلى الله عليه وسلم وسعد الناس بشفاعتك يوم القيامه فقال لقد ظننت يا ابا هريره لا يسمع وليه لك ما ليديو اول ستانا لك ما نستحرس بحديث بينما اسعد الناس بشفاعتك يوم القيامه وقال لا اله الا الله خالصا من قبل سيرتي ولدي مرائتي ولدي ومنافقتي ولدي. وبه قال حدثنا عثمان بن شبيب قال حدثنا رجل واصل نبي عن عبد الله رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم اني لارى اهل النار خروجا من واخر الذين يدخلون النار يخرج من النار حبوا فيقول الله له انك تدخل الجنه فياتي ما يخير اليه انه في جنة خدك واپس بش فيقول يا رب وجدتها ملأى فيقول اذهب فادخل الجنة فياتيها فيخير انها ملأى واپس فيقول يا رب وجدتها ملأى فيقول الله اذهب وارتجب لي فادخل الجنة فإن لك مثل الدنيا وعشرة أمثالها. شابه سهام. أو إن لك مثل 10 أمثال الدنيا فيقول تسخر مني أو تضحك مني وتلبى لك وما قال رسول الله صلى الله عليه وسلم. مسعود رواية الأسجان دلالتها ذهن کی بس جاؤ پہ خبر کوم درتا ظاہر حال بدن نواجی ہوا قال يا قال ذاك ادنى الجنه مرتبه فلان دي مرتبه بدلها. وبه قال حدثنا مسلم قال حدثنا ابو عبد الله بن عبد الله بن حرج بن عباس رضي الله عنه وقال قال النبي صلى الله عليه وسلم انا مضى بقارب بشيء لا مناصرات جسر جهنم. وبه قال حدثنا جسر دعوه بيجي فول تويها. وبه قال حدثنا ابو جمال قال اخبرنا شمس قال اخبرني سيد المعظم يزيد بن ابي هريره رضي الله عنه اخبرهما قال وحدثني محمد قال عبد الله قال اخبرنا محمد بن سني عظم يزيد الذي عن ابي هريره رضي الله عنه قال الناس يا رسول الله صلى الله عليه وسلم ان ربنا يوم القيامه قال هل تزارون بالشمس قال لا يا رسول الله صلى الله عليه وسلم قال البدر تسدون وصحابه قال لا يا رسول الله صلى الله عليه وسلم قال وانكم ترون يوم القيامه كذلك يجمع الله الناس ويقول من كان يعبد الشيء فليتبعه بينه من كان يعبد الشمس ويتبع من كان يعبد القمر ويتبع من كان يعبد الطارد واتبع هذه الامه فيها منافقون في سوره الانبياء يقول ما يقول انا ربكم يقول نعوذ بالله منك هذا ما كان عددنا أتانا ربنا فرضا فيأتيهم الله بسورة الرجال المرى فيقول ربكم فيتبعون ويذرون وجسر جهنم. قال رسول الله صلى الله عليه وسلم يقول ولم يجدوا دعاء الرسول يومئذ اللهم سلم سلم وبه كذلك مثل شوق السعدان دا يقول إذا سكاجي كوني بي خلق بنيسي ودولة تبع ورزيها. أولا إنه شوق السعدان يقول قال نعم يا رسول الله صلى الله عليه وسلم بنا بشوق السعدان بيننا لا يعلم قد رأوا ما إلا الله وفتقه الناس فيعاني منهم قومهم بعمله ومنهم من قدروا ثم يدعو حتى إذا فرغ الله من القضاء بين عباده وأراد أن يخرج من النار من أراد أن يخرج من كان يشهد أن لا إله إلا الله والملائكة يخرجهم غالي توبر ذولي شيء شابته جعل من أسال السجود وحرم الله أن تكون من إمكان بعد السجود فيخرجهم قد انتحشوا فيصب عليهم ما يقال له الحياة بينبتون نبات الحبة في حديث السنة يقال فيقول يا رب قد كشفني الرحى واحرمني ذكرها واصرف وجهي عن النار فلا يسالك الله فيقول لعلك نعبدك تسالني غيره فيقول لا وعدك لا اسالك غيره فيصرف ثم يقول بعدك يا رب قربني الى الجنه فيقول اليس قد زعمت لا تسالني غيره واليك يا ابن ادم بعدك يقول ولا يزال يدعو فيقول لعلي ان عافيتك كذلك تسالني غيره فيقول لا وعدتك لا اسالك غيره ويؤتي الله من عهود لا شريب لا تعهدون ورقي ومواثيق كالأكوال يعني وعديه إذا بقى سؤالك غير ذلك فيقربه إلى باب الجنة فإذا رأى ما فيها سكت ما شاء الله يسكت ثم يقول يا رب أدخلني الجنة ويقول الله أوليس قد زعمت أن لا تسألني غيره
ويلك يا ابن آدم افسوس ما أقدرك صدوك بازي ويقول رب لا تجعلني أشقى خلقك يجعل جنة نباري مصبير ولا يزال يده حتى يضحك فإذا ضحك منه أذن له فألا ضحك رزالا بالدخول فيها فإذا دخل فيها قيل له تمنى من كذا فيتمنى ثم يقول تمنى من كذا فيتمنى حتى يرزقان لولي ختم شيء قال لا بدي خذ فيقول له هذا لك ومثله معه. دا حديث تشادي دا أبو هريرة ياد دي أبو هريرة مثل أو عبد الله مسعود سوينا لا قال أبو هريرة وذلك الرجل آخر أهل الجنة دخولا. دا بآخر دا بعد اختتام شوخا دي آخر كي بعد اختتام شوخ. قال أبو سعيد أو أبو سعيد ناس سرد أبو هريرة لا يغير عليه التغيير لك أبو سعيد أبو هريرة وشيد حديث تدنا حتى انتهى إلى قول هذا لك ومثله معه. أبو سعيد بسرعة وسلم يقول هذا لك وعيفة أبو سعيد. أبو هريرة بما هم يستهول نقول أبو سعيد لما أو لا سوري دي أو عبد الله المسعود سوري دي لا سوري تو كيديش يوم كسبني آخر نجيز بجالة مقدم مثل ورقي جالة الله باكا لا سجد ورقي بس فضل مولانا.